بسم الله الرحمن الرحيم. اللهم يا نور النور تنورت بالنور والنور في نور نورك يا نور. اللهم يا عزيز تعزرت بالعزة والعزة في عزتك يا عزيز. اللهم يا جليل تجللت بالجلال والجلال في جلال جلالك يا جليل. اللهم يا وهاب توهبت بالهبة والهبة في هبة هيبتك يا وهاب. اللهم يا عظيم تعزمت بالعزمة والعزمة وتعلمت بالعلم والعلم في علمك يا عليم. اللهم يا قدوس تقدست بالقدس والقدس في قدسك يا قدوس. اللهم يا جميل تجملت. اللهم يا جميل تجملت بالجمال والجمال في جمال جمالك في جمال جمالك يا جميل. اللهم يا سلام. اللهم يا سلام. اللهم يا سلام. اللهم يا سلام تسلمت بالسلام والسلام في سلام سلامك يا سلام يا سلام يا سلام يا سلام. اللهم يا صبور. اللهم يا صبور تصبرت. اللهم يا صبور تصبرت بالصبر والصبر في صبرك يا صبور. اللهم يا مليك تملكت بالملكوت والملكوت في ملكوتك يا مليك. اللهم يا رب ترببت بالربوبية والربوبية في ربوبية
ربوبيتك يا رب. اللهم يا منان تمننت بالمنة والمنة في منة والمنة في منتك يا منان يا منان يا منان. اللهم يا حكيم تحكمت بالحكمة والحكمة في حكمتك يا حكيم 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 يا حكيم. اللهم يا حميد اللهم يا حميد تحمدت بالحمد والحمد. اللهم يا حميد اللهم يا حميد. توكلت وأنت رب العرش العظيم. اللهم اغفر بحرمة هذه الأسماء. اللهم اغفر بحرمة هذه الأشياء. اللهم اغفر لي بحرمة هذه الأسماء واصرف عني الضراء والبلاء والغموم وجميع الآفات ومن الأولاد وآبائي وأمهاتي وأقربائي وعشيرتي فإن عليك في جميع الأمور اعتمادي. والصلاة والسلام على خير خلقه محمد وعلى
آلہ وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين۔ تو یہ دعائے نور تھا میرے محترم سامعین و ناظرین، یہ دعائے نور ہے۔ آپ کو نئے سال کے موقع پر صرف اسے ایک بار سن لینا ہے۔ یہ اسماء حسنی ہے، اور یہ اسماء حسنی کو درود دعائے نور میں اس کو بنایا گیا ہے۔ یہ سننے کے بعد یا پڑھنے کے بعد جو دعا مانگی جائے گی وہ قبول ہوگی، اور یہ نئے سال کے موقع پر آپ حضرات اسے پڑھ کر کے یا سن کر کے دعائیں مانگی اللہ رب العزت سے، تاکہ وہ یہ سال ہمیشہ کے لیے آپ کے لیے خیر و برکت والا بنا دے، آپ کو صحت و تندرستی عطا فرمائے، ہر بیماری، ہر بلا، ہر مصیبت سے محفوظ فرمائے۔ بس یہ دعا اپنے پاس رکھیں یا سنیں یا اس کی تلاوت کریں، اتنا ہی ثواب ہے۔ نئے سال کے موقع پر آپ حضرات اپنے دل میں کوئی بھی ارادہ رکھ کر کے یہ اسے سنیں، اور کوئی بھی ارادہ رکھیں، اللہ رب العزت ان اسماء حسنی کے صدقے طفیل آپ کی دعاؤں کو اور دلی جائز مقاصد کو پورا فرمائے گا۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔